داخیانیش برای گشتی ام مجلس جن آ پارتیا یکتیا دموکراتیک پیده بویرا کل کامپا بهار که یا گریدای پارزگاه هولیر قومی کو ایرشه کی به درون دولت ایرانه لکامپا پارتیین کارکرین کردستان کوملای کر شرمزار دکن ده انجام ده هجماره که سیویل شهروان بریندار بون آرمانجا و ایرشه جوله راکرنا گل کرد بو دوی بویره دا شهروان کرد خزالا مویلان بریندار بو بشرا او برین نخشخانه که لسلیمانیه لکریاره نا اخلاقی و نا مروی یا رد کرنه نا قبول کرنه و بو صدامه شهادتا و دوان شرط و مرجن دجوار دا دجی دوی گل کرد لهمو بشن کردستان جبو پاراستنا ناسنامه و هبونا خایه گرتنه بن لباله ام باور دکن کو تشتن دقاومن زرار ددن یکتیان ما وکا گل کرد ام وکا جنن پارتیین یکتیین دموکراتیک پیده و کریارن نا اخلاقی شرمزار دکن و بانگ لهمو جنن جهانه و تایبتی جنن کرد دکن کو ببن یک ولدی جوان کریارن کو خدمت جواکه جنان دکن بسکینن اف کریارن تایبتی یا لدی شروانه کی جن کو جبر رومتن کلمه کرد تکوشینه ناین قبول کرن ام و رد دکن جبر و یک دو حکومت حرم کردستان ریوبریان سلیمانی و بتایبت جی یعنی که لپرسینه که لسر ریوبری نخشخانه ببن دست بگیرن اوان کریارن خواه برپرسیار بگیرن ام وان خالان داخواست دکن لپرسینه که نو لسر نخشخانه دو برپرسیارین ریوبری نخشخانه سه شروکرنا گشتی جبورای گشتی وره کرن هجرین نیسان 2026 مجلس جن پیده جن جیان آزادی جن جیان آزادی جن جیان آزادی